شیعہ میرے توں پچھو کیوں؟ اوندی قبر تے جاوے، اوکوں قبر چوں کڈھ کے اوندیاں رسیاں لہا۔ اے ہݨ ہائے بلند ہوئی ہے نا؟ سید آہدے میں چاوݨا میاں تے سکینہ دا کرو ہتھ میݙے آغا دے۔ وادیو ڈھیر صدا نہ اف کرساں میں بھیݨ دے دفن۔ او شام آلیا میری زخمی۔ میں شاید فضائل ہک حکمائی من شعیب بھائی دا قصیدے دا، مگر میں چھوڑ ݙتا کیونکہ میں نماز دا وقت قریب ہے جی، آکھا سر۔ اچھا، میں پھر آکھ ݙینا، میں پھر آکھ، میں سطر پڑھی ہے کہ بندیاں بڑے ہی ماریا، جے ساری زندگی کسے نوں نہیں ماریا، اس وی بتول نہیں ماریا۔ آج 3 جمادی الثانی ہے، نقصان شیعہ دا نہیں جی، آکھ۔ اچھا، اچھا، میں پھر آکھ ݙینا، میں پھر آکھ ݙینا۔ عزادار نے امام حسین علیہ السلام دے، رو وی رہے نے اور آہدن سطر پھر آکھو۔ تو چلو جی، اگر تسی من آکھ رہے ہو تو میں سطر پھر بدل ݙینا۔ کربلا دے میدان اچ نا 10 محرم جس کدی کسے نوں ناہی ماریا، اس وی اس ویڑھے نوں بڑا ماریا۔ او آخر تک اگر بادشاہ محمد دی دھی دے دکھ آئی سݨن آیو، تے اس ویڑھے دے دکھ دی ہک سطر آہداں۔ عزادارو، بزرگ آہدن کہ ماریا ساریاں نوں بڑا ڳیا، مگر مرداں اچ سب توں زیادہ حضرت عباس نوں ماریا۔ اور مستوراں اچ سب توں زیادہ علی دی وݙی دھی نوں ماریا۔ کوئی ہے جیڑھا ہائے کر کے سوال کرے، انہاں نوں چوکھا کیوں ماریا؟ بزرگ آہدن اس وجہ توں، ہک دا چہرہ علی نال ملدا۔ مرحبا، اتنی ہائے کرو بھئی نال والا گواہ بݨدا۔ مرحبا، مرحبا، شالا کسے غم وچ نہ رہو جیڑھے آئے۔ میں نوکر ہاں بابا۔ اور ہک دا لہجہ علی نال ملدا۔ میں جدوں بارگاہ اچ آیا نا سئیں، تو میں شعیب بھائی ہک ٹکڑے دا حکم کیتا، مگر او میرا ذہن بدلیا، چونکہ میرے توں پہلے بھائی پڑھدے پئین شبیر دی دھی دے دکھ۔ تے میں بھی اس بی بی the اکو دکھ پڑھداں جنوں پیو دے سینے توں بغیر نیندر نہ آندی۔ میرے اللہ، دھی چاہے شیعہ دی ہووے، دھی بھاویں سنی دی ہووے، شالا کدی کسے دی دھی نوں دکھ نہ آوے۔ ہائے کیوں نہیں کیتی؟ میں دوجی دعا کر رہیا، میرے اللہ، شالا کسے بھیݨ دا بھرا غریب نہ ہووے۔ ایتھے تہاݙی ہائے بلند ہونی چاہیدی ہے، جیڑھے اڄ دے دن ہی ہائے نہیں۔ میں نوکر ہاں بھائی، میں نوکر ہاں۔ میں دعا کر رہیا، میرے اللہ، شالا کسے بھیݨ دا بھرا غریب۔ میں تہانوں ہک مثال ݙے ݙینا اور اوہدے بعد ہک ویݨ کرداں کہ امیر بھرا جاوے نا بھیݨ دے گھر عید ݙیݨ۔ حکیم صاحب، او کلیاں عید نہیں لیندی۔ آغا ماتمی جی، او بھرا نوں آکھسی بھئی ایتھے ساریاں دے درمیان کھلو کے مینوں عید ݙے۔ بھرا بھیݨ توں وجہ پچھے تاں بھیݨ آہدی ہے، انہاں نوں پتہ لڳے میرا بھرا کیݙا امیر ہے۔ تے عزادارو، کیفیت بدل جاندی ہے اس بھیݨ دی، جس بھیݨ دا بھرا اللہ نہ کرے غریب ہووے۔ او غریب جاوے نا بھیݨ نوں عید ݙیݨ، بھرا دا ہتھ نپدی ہے تے علیحدہ کمرے چ لے جاسی۔ اینج بھرا جیب اچ ہتھ پاوے تے پیسے کڈھݨ لڳے تاں بھیݨ اوتھے ہی ہتھ روک لیندی۔ تسی شاید توجہ نہیں کر رہے، میں جملہ جیڑھا پڑھݨ لڳا یقیناً تہاݙی ہائے بلند ہو جاسی۔ او بھیݨ بھرا نوں آکھسی، بھئی نہیں، تیرے حالات ایسے ہن، انہاں نوں پتہ لڳ ڳیا بھئی بھرا آ ڳیا تے عید ݙے ڳیا ہوسی۔ میں قرآن سر تے رکھ کے آکھیا، بھرا غریب نہ ہووے، کربلا توں لے کے شام تک جتھے شمر سکینہ نوں ماریا ہے، سجاد توں منہ چھپا کے روئی۔ اتنی ہائے کرو بھائی، نال والا مومن، اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں بابا۔ جتھے پیو دے قاتل ماریا ہے، بھرا توں منہ چھپایا ہے حسین دی دھی، کیوں؟ بی بی ڄاݨدی ہئی غریب ہے سجاد تے بھرا دی منݨی کسے نہیں۔ شیعہ کیویں آکھاں جیڑھا 3 جمادی الثانی نوں وی معصومہ دا دکھ سݨ کے ہائے نہیں کر سڳیا۔ او آہدن کہ شام دا شہر دمشق آیا، اللہ ڄاݨے شمر کتنا مارے حسین دی دھی نوں، جیڑھی سارے راہ نہیں ٻولی، ہݨ اوتھے آئی ہے جتھے سجاد تے باقر آئن۔ سجاد سر چایا ہے تاں بھیݨ رو رہی ہئی۔ امام پچھے، ہݨ روندی کیوں ہے؟ حسین دی دھی آہدی ہے، ہݨ وس لڳدے ای تاں شمر نوں آکھ میرے منہ تے نہ مارے۔ سجاد میرے رخسار، مرحبا، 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 مرحبا۔ بس اسے بی بی the ہک دکھ پڑھنا ہے، مجلس لمبی نہیں پڑھنی، چونکہ لمبی مجلس دا وقت ہے نہیں، ٹائم تاں میں ڈھیر سارا آکھیا ڳیا مگر میں چھوڑ ݙتا۔ میں نوکر ہاں سئیں۔ اچھا۔ ہائے، ہائے۔ آغا ماتمی دی ڳل شاید پچھوں تک نہیں پہنچی۔ او جیڑھے عزادار پچھے ٻیٹھے ہو، آہدے دادی تے پوتری دا مقدر عجیب ہا۔ دادی زخمی ہئی تے پتراں توں منہ چھپیندی رہی، بھیݨ زخمی ہئی تے بھرا توں منہ لکیندی رہی۔ چلو اگر جڑ ڳئے ہو تاں میں ہک سطر آہداں اور سطر دے بعد ہک ویݨ کردے ہاں۔ اللہ وقت لے آوے، اللہ وقت لے آوے، اللہ وقت لے آوے، اللہ وقت لے آوے۔ میرے اللہ شہادت، شبیر دی ماں دی شہادت دا دن۔ اے جتنے ٻیٹھے ہن، میں ساریاں واسطے دعا کر رہیا، شالا اتنے تائیں موت نہ آوے، جدوں تائیں شام دا بازار نہ۔ کرو ہائے، کرو تے تہاݙی ہائے آمین نا بابا۔ میرے اللہ، میری ݙوجھی دعا ہے، یا شام بلاوے، حق اللہ نہ بلاوے، یا دھی نال ہووے یا بھیݨ نال۔ اوئے اس علاقے والیا، وت دھی یا بھیݨ نال رلا کے شام دے بازار چوں گزرے، اوتھے پتہ لڳسی آ کیݙیاں اوکھیاں گزریاں۔ کرو، اے تہاݙے واسطے دعا ہے نا، تہاݙی ہائے بلند ہووے، تہاݙی ہائے بلند ہووے تاں تہاݙی ہائے آمین۔ ہک واری ہتھ ٻدھی کھڑا، مصائب وچ کوئی جیݙا امیر ہے، میں سید ہو کے اوہدے سامݨے ہتھ ٻدھی کھڑا۔ میں حسین دی دھی دا ݙکھ پڑھݨ لڳا۔ تساں حکم کیتا کہ شام جاؤ تے دھیاں بھیݨاں نال آؤ۔ سید و سعید سو ݙیندے ٹائم شریف مرد۔ عالیہ راضی ہووے۔ چلو میں ڳل کھولݨا نہ چاہندا، عزادار حکیم صاحب آکھ رہے ہن۔ اڄ ہی ݙسو، شام دے بازار وچ ماحول ایسا ہوندا ہے، اتھوں شریف مرد ہی نہیں لنگھدا۔ اڄ اتھوں علی دیاں دھیاں ہتھ پسے گردن ٻدھا کے گزری۔ کرو سارے جھولیاں چاؤ تے میں دعا کراں۔ غریباں دا قبرستان، جداں ݙوجھی دفعہ میں شام ڳیا ہس، معصومہ دی ضریح تے دعا کیڑھی منگی؟ مر ڳئی ہے سکینہ، ہائے بابا بابا کردی۔ میݙے ویکھو۔ جیڑھی قبر چ ہݨ تائیں پئی ہے، شمر ہے تو ݙردی۔ نہیں، نہیں، سارے ہائے کرو تاں میں دعا کراں نا۔ اے حوصلہ میرا چن، حوصلہ کرے آئے، دعا تاں میں ہݨ منگݨ لڳا۔ جیڑھی قبر چ ہݨ تائیں پئی ہے، ہݨ ہائے کرے آئے، تہاݙی ہائے آمین ہے۔ مولا چھیتی چھیتی آوے، اوندی قبر تے جاوے۔ او شیعہ میرے توں پچھو کیوں؟ اوندی قبر تے جاوے، اوکوں قبر چوں کڈھ کے اوندیاں رسیاں لہا۔ اے ہݨ ہائے بلند ہوئی ہے نا؟ پھر آکھاں جی، مولا چھیتی چھیتی آوے۔ اوندی قبر تے جاوے، مولا چھیتی چھیتی۔ آہدا پیا دو میت جو ہن تے او دفن نہیں ہوئے، ہن وارثاں میت چھپائے۔ آ پہلا میت حسین دی ماں دا ہݙ تاں رات دے وقار۔ ٹھہرو، ٹھہرو، اے آواز کھولو ذرا۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ ݙکھ پڑھ رہیا، ݙکھ پڑھ رہیا معصومہ دا، تے محمد دی دھی دا شہادت نہیں پڑھنی، بس ہک ویݨ کرنا ہے۔ پہلا میت حسین دی ماں دا ہݙ تاں رات دے وقار۔ شیعہ کیویں آکھاں جیڑھا ہائے نہ کرے۔ آہدا پیا ݙوجھے میت نوں چا کے او شام دے وچ پیو پتراں نیر وہائے۔ او ہوئی دادی وانگوں دفن سکینہ ݙتی قبر سجاد۔ آہدی ہئی متاں شمر آوے میں حسین۔ کرو، ہائے بلند کرو، نال اللہ گواہ بݨ جاوے۔ ہائے بلند کرو، نوکر بابا، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ ہک ݙکھ ہور، اللہ نہ کرے پردیس اچ کسے دی بھیݨ مر جاوے، تسی مینوں ݙسو کے کردے ہو؟ بابا جی، تکلیف نہ سمجھو، اے دادی پوتری نوں دفنایا نہیں، چھپایا۔ حکیم صاحب پئے آہدن، اس دادی پوتری نوں دفنایا نہیں، چھپایا ڳیا ہے۔ اللہ نہ کرے ایتھے ایس علاقے وچ کسے پردیسی دا قضیہ ہو جاوے۔ بندے بھڄ پوندن، چارپائی لے آؤ۔ ہک اشارہ کر کے منبر چھوڑ رہیا۔ کفن دا انتظام کرو، جنازے دا اعلان کرو۔ شام دی نگری، قیدی بھرا دے سامݨے قیدݨ بھیݨ مر ڳئی۔ نہیں، تہاݙی توجہ ہی نہیں۔ قیدی بھرا دے سامݨے قیدݨ بھیݨ مر ڳئی، تے میرے توں پچھ ہویا کیا ہے؟ زندان دے در تے رت رو کے تے کھڑا آہدے، پیر سجاد مر بھیݨ ڳئی ہے، پردیس دے وچ کرو آݨ میری۔ ٹھہرو، ٹھہرو۔ ہک واری نا، ہک واری میری ڳل سمجھو۔ بھیݨ مر ڳئی، آغا حکیم صاحب، جیڑھے ماتمی ٻیٹھے ہو تاں بھرا امداد منگی۔ مینوں ݙسو اسلام آباد پنڈی آلیو، کی منگیا ہے؟ کھاݨا منگیا ہے؟ اچا ٻولو، کھاݨا منگیا ہے؟ مینوں ویکھو تیری ہائے نکل جاسی، پاݨی منگیا ہے؟ کر سوال حسین دا ذاکر، منگیا کیا ہے؟ اس مر بھیݨ ڳئی ہے، پردیس دے وچ کرو آݨ میری۔ یا سیدا، تڑپیا سجاد۔